اور تمن شروراتو نش چھ اللہ تعالیٰ ہس پناہ منگن یمو شرورو نش پناہ اس منگن رسول کریم صلی اللہ علیہ وسلم اللہ سبحانہ و تعالیٰ سندس دربار صدر چونکہ بار بار اس نبی مختار سیدنا محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دعا کر رب سنت دربار سندر اللهم انا نسألك الجنة اللهم انا او اللهم اني اسألك رضاك والجنة واعوذ بك من سخطك والنار اللهم ايمان ربا يا الله اني اسألك رضاك بعض چیزوں ربا تہی منگن سوال چیزوں تہی کرن کہ تہذی رضا مندی ہوں کہ میں پیٹ نزیو رز یہ کچھ منگن نبینا محمد صلی اللہ علیہ وسلم کی یا رب میں حضر نزیو رز اور والجنہ بے سو کمیک دعا کرن جنتک واعوذ بک من سخطک تہذی ناراضگی نشس پناہ منگن یہ نظم ناراضگی سو یا رب والنار اور بے سو منگن جہنم کی نار نش دور پناہ یہ رسول اللہ علیہ الصلاۃ والسلام بار بار رب سنت دربار سندر دعا کرنا سا یلکہ زن پیغمبر کریم علیہ الصلاۃ والسلام اللہ تعالیٰ نے اس کیا بنائمت مغفور و مرحوم برگزید معصوم عن الخطا قد غفر ما تقدم من ذنبك قد غفر الله ما تقدم من ذنبك تو یہ حاضر آو مغفرت کرن کیسا کیسا چھو یعنی مطلب مغفور بناؤ حضرت نبی علیہ الصلاۃ والسلام تم باوجود اس کے دعا کرن مطالبہ کرن بار بار جنت سبحان اللہ علماء سلف الصالحین تم جیسے بھی مرکین سمجھاؤں نے خطر بیان کرن دبن ان اللہ خلق الملائکة عقولا بلا شہوة ان اللہ خلق الملائکة عقولا بلا شہوة اللہ تعالیٰ نے بنائی فرشتے مگر تم بنائی شہوت رستی فرشتن چھ شہوت کن قسم یعنی نفسنی خواہشات کھیون چکا تمن نہ چھون نہ چون نہ تمن دنیا بساؤن کا مراد نہ تمن خاندر بہتر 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 ام فری ام نش چنس عقل چھک مگر عقل چھ بنت اللہ تعالیٰ مگر شہوت چھک نہ نفسنی خواہشات چھ تمن ٹوٹل کی وخلق اللہ البہائم شہوتا بلا عقل اللہ تعالیٰ نے بنائی چاروائی اللہ تعالیٰ نے بنائی چاروائی بنائی یمن تھون شہوت مگر عقل تھونک نہیں کہیں یعنی فرشتن چھ عقل شہوت چکن نفسنی خواہشات چکن کہیں چاروائن تھون شہوت تمن چھ کھینی ضرورت تمن چھ چینی ضرورت تمن گے شیلٹر آسن چھپن جائے یتھ ون تمن چھ سیکشول نیڈ تہ پنی آسن چھ آسن جنسی تعلقات جوڑنک تمن تہ خواہشات آسن مگر عقل چھ کہ بلا عقل جانورن چھ عقل چار پائے ان چار پائے اگر عقل آسہ تم تہند گھر غلامی کر پتہ آسہ گر کھسان ژور نفر پیٹھ زہ نفر پیٹھ ٹانگس پیٹھ شہ نفر پتہ اگر گڑس لگہ نا پتہ یم چھ مے کھوچن اکھ گر کرنا گامس لاڑ کرنا نا بیٚیہِ ہنٛگ تہٕ منٛگَس پٮ۪ٹھ کیٛازِ شےٚ نفر کھسنَس پٮ۪ٹھٕ پٔتۍ کِنۍ ٹانٛگَس مگر أمِس ما چھِ عقلٕے ہوٗنِس اگرَے پَتہ لَگہِ نہ پنٛنہِ طاقتٕچ ہوٗنِس ہوٗنِس کٕہٕنۍ آسہِ نہٕ پَگاہ دُرگٔنٛڈ بِہِتھ اَکوے ہوٗن کَرنایہِ پوٗرٕ گامَس لاڑ کَرِ نہٕ حظ مگر یِمَن چھِ عقل چاروایَن چھِ عقل حظ یِمَن جانوَرَن چھِ عقل دٔرِنٛدَن چھِ عقل یِم چھِ عقلہِ رُستُے مگر تیٚلہِ کیٛاہ چھُکھ شہوت چھَکھ ٹھیٖک پٲٹھۍ وخلق الله
انسان الله تعالى بنو انسان الله تعالى كيف بنو انسان بنو الله تعالى وركب فيه عقلا والشهوه انسان يزن عقل تيت شهوه تيت اسمس چنا امش عقل تي كيا پيزي كورن كيا پيزي كورن اور امش شهوه تي طيب سبحان الله وچو انسان سن امتياز شو ديفرنت تمييز امش فرشتن هز اڑان يعني عقل استمن تي ايدن يمن تي عقل دين اور يمس شي چاروائن هز تي اڑان شهوت استمن تي چه يعني يشو دنوني نعمتو سيد الله تعالى تومتن بريت طيب علماء شناون ايش علماء شنو حديث بارك كون جاي كين فرماون فمن غلب عقله شهوته التحق بالملائكه يمس انسان سنز عقل غالب گئی ام سندس نفسانی خواہشاتن پیٹ يمس انسان سنز عقل یہ گئی غالب کت پیٹ ام سندس نفسانی خواہشاتن پیٹ ام چھو نفس دبن ہو کرو حرام کمو شیطانیل کرو یہ چھو نفس امس ونا عقل جس دبن ہو اگر اسے کرے چھے کیا کسی پاگا پات آخر پیر نے ایک حرم نہیں نکالا سا دنیا سمجھے اگر یہ پتہ لگی لکھن اور پگا تھی چھین بچن باتا پتہ ایسی سوچن دبا نا پانا تو سوکنن غلط ایسی نو رب سود حکم ایسی نو سردارن ہشنے میت صلی اللہ علیہ وسلم کین بچا پانا میش یعنی امی اقل تی بروٹ کے نیون تو شہوت تی نفسنی خواہشات تی بروٹ کے نیون مگر یہ چکا ہمیں ون غلب کو ام کروین ومن غلب عقله شہوتہ يمس شخص سنز عقل غالب غيسي ام سندس شهوت تسبه التحق بالملائكة اشو رلن والكم من سيت فرشتن سيت تيجا اقو مانا رلن وان اقرب ان شاء الله من بيان ومن غلبت شهوته عقله التحق بالبهائم يمس انسان سنز شهوت نفسني خوشات يغي غي غالب كاف بيت ها عقلي بيت التحق بالبهائم ايش چار وائن سي ترا ايش ازن دزونگ جانور اك شكل شو انسان مگر انسانيت نش بے خبر يت موجود سبنون شكلي چوس انسان مگر انسانيت نش بے خبر ها اوتم مت امتحان يمي شكل مت مد چاوت يي كيت منچ انسان پگا شو دنیا مز دي منچن بازو کچ نه انسان دونو چ شو انسان درندگی کس آئی چھے انسان سن اور یہ پکا قیامت ہی انشاءاللہ قیامت کی دل میں حساب ہیں یو چھے جانورن یو چھے ہوئنین سورن تی مجھے میں بھی شڑنی کرن پکا قیامت کی تو ہوئن کیسے دلی سو انسان سو با کہکلا اسی دنیا سے جس پر کل کیتا ہے میں اسو ہوئنیا ہوئنیا ہونا آج جانے یہ وقار ایشی کا میں نے کہا جو ٹاری ورمو چیزی ٹاری ہوتا ہوئی میں جیسی آو پکنا مجھے میں نے کہا دوکھے جس میں چاہیے دوکھے جس مقلوب سوری کار کرے میں نے سود پہنس کے مت سر جو سودس پڑی اس میں مسجد تھی بناؤں تو چنے چی مطلب کہاں سیزر یہ تھی یم کہ میں نے شرک پیوت کر مت اور سے انسان سو شرکس پڑی وہ تو شرکس پڑی بیوت مت یم کہ نہیں یم کہ نہیں پگا ایسے ٹسن کرن کم کم جانور کیسے قیامت کی تو پگا کرے ٹسن پتہ اور یم شخص سنز عقل گئی غالب شہوت اس پیٹ تکیا مانا خوتی چھنا کی مطلب یمس غلب گئی شہوت تھی مطلب شکرن تھی یمس کس شوان ہے نفس یہ چھنا حلال حرام اس تمیز کرن توحید شرک اس فرق کرن سنت اس بیدت اس فرق کرن یہ یمس بچوان تشی کرن یمس خواہشات نفسی پیش اولائک کل انعام بل هم ادل یم چیزن تھی چاروئی بلکہ تہندی کھوتی بدتر اور وین یم عقلی من غالب گئی کت پیٹ نفسانی خواہشات پیٹ یمن کمن سی ترے لین فرشتہ سی تیگا مانا کو فرشتہ سی ترے لین فرشتہ بنن کیا مگر فرشتہ سی رلن کیش مراد
ییٚمہِ ساتہٕ پگاہ جنتَس آسہِ نہٕ أمِس اَژُن أمِس کٔمۍ آسن سۭتۍ اِستقبالَس کٔمۍ آسن أمِس سلام علیکُم توٚب تُم فدخلوٗہا آمِنیٖن یِم آسن فرِشتہٕ وَنان یورٕ تہِ آسن فرِشتہٕ لٲن لٔگِتھ یورٕ تہِ فرِشتہٕ لٲن لٔگِتھ سلام علیکُم جبریٖل آسہِ سلام کَران اِنسانَس جبریٖل علیہ الصلوۃ والسلام اِسرافیٖل میٖکال مَلَکُ الموت جنتُک داروغ رِدوان نکیٖر و مُنکر ہاروٗت و ماروٗت وغیرہ من الملائکۃ کُلُّہُم سَیُسَلِّمُونَ عَلیٰ اَہلِ الجَنَّۃ یِم کٔرِن سلام سلام علیکُم طِبتُم ہے سلامتی ہسا چھو تۄہہِ پٮ۪ٹھ ہے اِنسانو طِبتُم پٲکۍ پاکی کٔرو تۄہہِ اِختیار پاک چھُو تۄہہِ سپدے نفس اوسوُ پاک ظٲہِر اوسوُ پاک بٲطِن اوسوُ پاک طِبتُم پٲکی چھو اِختیار کٔرمٕژ فدخلوٗہا آمِنیٖن أژِو وۄنۍ اَمنہٕ سلامتی سان کَتھ اَندَر جنتَس اَندَر یہِ چھُنہ اَکھ مطلب وٕنکٮ۪س چھُ اِستقبالَس کُس بِہِتھ فرِشتہٕ اِنسانَس بِہِتھ اِستقبالَس گوٚو نہ مطلب اِلتحا قبیل ملایکہ أمِس چھِ مَلکَن سۭتۍ تَتہِ ماشاء اللہ مطلب مَلک چھِ أمِس رٔسیٖو کَرنَس مَلک چھِ أمِس اِستقبال کَرنَس تَتہِ فلا الہ الا اللہ سبحان اللہ العظیٖم آیتہِ کریٖما پٔر مےٚ تۄہہِ برونٛہہ کَنۍ آلو سوٗرتُ آلِ عمران سوٗرتُ آلِ عمران آیت نمبر چھِ 153 کُلُّ نَفسٍ ذٰائِقَۃُ الْمَوْتِ پرٛٮ۪تھ کانٛہہ نفس مُتَنَفِس اَتھ منٛز آو اِنسان تہِ چاروٲے تہِ جِن تہِ ریٚیہِ تہِ موہ تہِ وایرَس تہِ جراثیٖم تہِ یُس تہِ زی مُتَنَفِس چھُ آسان یُس تہِ لایِو چھُ تٔمۍ سٕنٛز چھِ کَتھ چَلان ذٰائِقَۃُ الْمَوْتِ أمِس چھُ موتُک چَکھُن مَزٕ أسۍ کیٛاہ وۄنۍ ووٚن وایرَسَن بیترَن سۭتۍ کَتھ اَسہِ چھِ فِلحال پَنٕنۍ تُہٕنٛز تہٕ پَنٕنۍ کَتھ کَرو أسۍ سٲری مَرو أسۍ بٔلکہِ اَکھ رِوایت چھِ تَتھ چھُ تھوڑا ضعف مگر وۄنۍ چھُ تَتھ میلان تقویت کِتھ پٲٹھۍ مطلب کُلُّ مَن عَلَیْہَا فان پرٛٮ۪تھ کُنہِ چیٖزَس کیٛاہ چھُ گژھان پرٛٮ۪تھ کانٛہہ چیٖز چھُنہ فنا گژھان کُلُّ مَن کانٛہہ تہِ یُس چھُ تٔمِس پٮ۪ٹھ چھُ فنٲیی ییٚتہِ گژھان واجہِ اَکھ رِوایت اَکھ چھُ تَتھ چھُ ضعف ییٚلہِ اِسرافیٖل پھۄکھ دی نہ کَتھ یوم یِن فخُ سوٗر ییٚلہِ نہٕ پھۄکھ دی کَتھ بِگلِس اَتہِ کیٛاہ گژھِ برپا قیامت سٲری مَرن نہ فیأتی مَلَکُ الموت فیقولُ یا رب مَلَکُ الموت یہِ ؤنِو رۄبَس یا رب کُلُّہُم ماتوٗ سٲری حظ موٗد وَلَم یَبقَ اِلا جبریٖل و اِسرافیٖل و میٖکال و اینا عبدُک الفقیٖر اَتھ چھِ ضعف نہٕ اَتھ رِوایتَس اَندَر یہِ کوٚر اَمہِ موٗجوٗب بیان اَکھ گژھِ آسٕنۍ پَتہ تہِ یہِ چھُ ضعف اور دوٚیِم اَتھ چھِ تقویٖت میلان کہِ فنٲیِتھ چھِنہ ہر أکِس گژھن واجہِ تَتھ منٛز آیہِ فرِشتہٕ تہِ دوٚپُن سٲری حظ موٗدۍ آرام وۄنۍ نہ حظ چھُ کٕہٕنۍ بقایا فرِشتہٕ تہِ حظ موٗدۍ وۄنۍ حظ چھُ بقایا اَکھ جبریٖل علیہ السلام اِسرافیٖل علیہ السلام میٖکال علیہ السلام بیٚیہِ حظ چون فقیٖر بنٛدٕ یعنی بہٕ مَلَکُ الموت مَلَکُ الموتَس چھِ أسۍ اَکثر کیٛاہ وَنان عِزرایٖل چوٗنٛکہِ اَمہِ برونٛہہ چھُ آمُت کیٚنٛہہ بیان کَرنہٕ عِزرایٖل چھُ یِم اَسہِ اہلِ کِتاب چھِ یِمَن منٛز یِمَن أسۍ وَنان چھِ الروایات الاسرائیلیہ یعنی یِم اِسرٲیلی رِوایت چھِنہ اَسہِ اِسرٲیلی رِوایت گٔے یِم یہوٗدو نصران ہٕنٛز کِتابہٕ چھِ اہل الکِتاب تِہنٛزَن کِتابَن اَندَر چھُ لیٚکھِتھ کہِ یُس ہَسا فرِشتہٕ موتُک فرِشتہٕ چھُ أمِس چھُ ناو أمِس چھُ وَنان عِزرایٖل مگر قُرآنِ مجیٖدَس اَندَر یا احادیٖث مُبارکَن اَندَر چھُنہٕ أمِس فرِشتہٕ سُنٛد ناو عِزرایٖل کُنہِ جایہِ آمُت کینٛہہ بٔلکہِ اَتہِ کیٛاہ چھُ آمُت مَلَکُ الموت اِسلیے چھُ بہتر یِم بنو اِسرایلَن ہٕنٛز اَسہِ رِوایتہٕ چھِ لا نُصدِقُہُم وَلا نُکَذِبُہُم اَسہِ نہ کَرو تِمَن تصدیٖقٕے نہ کَرو تِمَن تقذیٖبٕے اور ٲسۍتَن تٔمِس ناو تہٕ اَسہِ تہِ چھُنہٕ ہرٕج کینٛہہ مگر سٲنِس قرآن حدیٖثَس منٛز چھُنہٕ آمُت مَتہٕ ٲسۍتَن تٔمِس ناوٕے عِزرایٖل پَتہٕ کَرو أسۍ ناو یہِ تہِ گژھِ تیٚلہِ بٔلی پیٚٹھی
اسی چھو بہتر کیا ہون امس پائے فرشتس ملک کلہم ماتو سری حزمود ولم يبق الا جبريل واسرافيل وميكال وانا عبدك الفقير فيقوله الرب رب كيف انت بس يا ملك الموت امتهم قسم دمارك جبريل اسرافيل ميكال فيرجع يقول يا رب قد مات جبريل تموت ومات اسرافيل ومات ميكال ولم يبق الا عبدك الفقير كهن شنو البقايا سوى يبجون فقير بعد سكو شو فقير بعد ملك الموت بنفسه يقول فيقوله رب مت مرتي فيموت ملك الموت تبت من ملك الموت ام وانكوس شو زنده الحي القيوم الذي لا يموت ابدا ابدا وانت زند الشريف سوي مثل موتي زاهي سوي الحي زند الله جل وعلا القيوم حميش كيب رسل الذي لا يموت ابدا ابدا يسن الزيد ماري فيقول لمن الملك اليوم امدديك الله الله سبحانه وتعالى لمن الملك اليوم تلزا آس كم سير قدر بادشاهات وانا نقول شنو كهين جواب دين بولا يلا جندي چكا لله الواحد القهار پاني وي رب قهر اكس کرن ولي اس رب سير قدر چه بادشاهات اور كيف در روايط المجھ عمد دون انجن درميان ايس الله تعالى سنين دنیا تو رب سنين انجن كيت چه اچ ايمان تثبت انن يا آمد چه ذكر البتا تمثيل كس چتم تمش كيفيت تعطيل تي کرو نكين تطلب ايشو بدل كتاب مراد تحريب کرو پت پتنو بدل كين ناوك سو چيزا مطلب اس پوئتن رب سيد كيس چون يعذا والله تعالى عالا مغن حديث المنشاء امك ذكر كي دون اون جندر ميان اس پور دنیا اللہ تعالى سن فيقول لمن الملك اليوم كم سيد قدر چاز بادشاد تي ونو کیا چ مراد اسی جبریل صوب ان کات چلن اس استاد بني ثوسي من حضرت رسول مختار عليه الصلاة والسلام علمه شديد القوى پانے وہ ربن ہشناو نے اس بنے میں سردار نبی مختار صلی اللہ علیہ وسلم شدید القوا ستا شدید طاقت وول یعنی جبرائیل علیہ السلام جبرائیل کہتے ہیں قد مات اور قرآن آیت چلا تھا اس گواہ کل من علیہا فا برت کان یس جوتا مسکیہ چکا سا تو بچی فنائیت فنا گا سو ویبقا وجہ ربک ذو الجلال والاکرام سبحان اللہ تعالی كل نفس ذائقة الموت اور یہ سادی واقعہ کیسی تو اس نے مین کی حالت اس کی اس ہوتا ہے اس اسو اہرڑی خبر کر مکلے میت امپت رب کرن بیان اس ایت سندر وانما توفون اجوركم يوم القيامه طيب بدل دین وعد وفا کرن انما توفون اجوركم طيب بدل يمر دين اجر يعني وفاء يمكرن كمان كم وفاء يذكرن ما فعلتم في الدنيا يتكد كرو يت الدنيا اسمس كي كرونا عملا نماز پڑھو روز تھو غريبا مندن مسكينن تمن مروت کرو حق کرو اختيار توحيد کرو اختيار شرك ذولات بدعات خرافات دي صلات حرام دي صلات تقوى قر اختياري جايز شتيوت قر ناجايز تمني شروع دو پت الى اخره اجر کا چورٹو ربن قر وعد وانما توفون اجوركم يوم القيامه قيامت کو دیوت بدل دین بعض وقت کیا چکسن ہم مولوی صاحب یوسف نے چوٹن شادری تو جو کجا لکھت تو بڑی نماز چوٹن گئی شادری یہ لکھت کن جائے مطلب اچھا ہم تو انہیں کہ چپڑ نماز تو چاہتی چمیلی صحت تی پخت چاہ گرے گریبی چاہتی چپڑ امیر نماز پڑھنے سے یہ چھن کن جائے لکھت نماز پڑھنے والے کہ ایسی گریبی محسنی ہے کہ ایسی دوخو دو مزید گریبی کا سن یہ کہ ایسی دوخو دو مزید بیماری ایکسٹرا کا سن یہ چھن کن جائے ہم لکھت کہ نماز چھ مطلب کہاں دے بتا تو بنجی با ہسپتال کے استیاز مجید مزید یہ تین ایر میں کوئی چھن نماز کم قدر پڑھنے دے
أنا لو كنت أصلاً غلط برم دماغي سندر يتفرج سورة حجس سورة الحجس نذكر الله تعالى بيان ومن الناس من يعبد الله على حرف لوكو ماشي تيم تكين لوك يم عبادة شاء الله تعالى سنذكرن على حرف يعني أجيبير دندر بيت روزيت دندر شنو مراد أصلاً يي تاتا دندر يا سليب دندر أي شو مراد أصلاً يي شو دماغي تور أجيبير أصلاً كيف بدن فإذا أصابته خير فإذا أصابه خير فإذا أصابته خير نطمأن به فإذا أصابه خير نطمأن به وإذا أصابته الفتنة انقلب على وجهه خسر الدنيا والآخرة ذلك هو الخسران المبين أمس كيف تقول يعبد الله على حرف إيش كيف بدنا دماغي دور دندري بداسة فإن أصابه خير أغر أمس نماز برنسيت خرات کرنے سوچ کیا وہ تو نظر میں فرق گئی فاریہ فرق گئی ان پر مولی سنتا سپڑ نماز سوچ چا کسی نے شکر ختم سوچ چا کسی نے پریشنی دور سوچ دکانہ سوری نہ چا کرائی یہ نا یہ خریداری ایم لوج میں نماز پڑھی امیس گئی پیس کا خریداری پاس شد پانا تو یار امیس مولی اس پہ آ گھڑ گھٹل ایم کیا زون میں وہ نکتا ہے جا میں چور مکانہ چاہاں بنائی میں أمي أنا أقول لك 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 أنا أصابه خير أنا أقول لك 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 أنا وين اگر الٹو گو اس نماز پڑھنے باوجود پریشانی مزی فٹنس مزی مصیبت مزی ہوئی نہیں دبناد ملسو بنے گئے شرط میں نماز پڑھن میں ٹیسٹ کو تے برابر شوگر تھی تے نہیں گومتی کام کیا اکھ دو جی انسولین تے کرو او دانی پھلسی پھلسی نیرن زڑا زڑا وان شو انسولین تے کرو وان شو کوئی وان مولے وان کیا مراد چھ مولے سوچن ادا بیاتے رب سوال بدراو سے وان میں نبہ میں پڑھائی شرط او میں تو میں بگس دکانس خریداری ہوئی خاص نہ سرے خریداری تو بے حد سونٹ پارسک پر یوسف نظر آئی مول صاحب کہیں تو اس لیے نماز سے السلام علیکم والاکرام جی کہ مجھے نماز پڑھ یہ جو خور واجس تو دبنتا چھ کیا نہیں ہوتا ہے ون ہوتا ہے شار یا مزید چھ کنٹینیوس نہیں ختم اس امتحان نور سین طرف یہ کیش کیش انقلب علی وجه بوت فرگس رب جو دبن خسرت دنیا والاخرہ خسارت نہ چھ دنیا تے آخرته ذلك هو الخسران المبين ايش يمسون نون خسارگی ايش يون ٹرائی باز کرن خطر نمائزی موجود ايش دبن اغرے بن پہنچ دون تو رتن پڑھے بھی نماز بو کرے ازمائش بو شی نیرے اجی صدر کی سبحان اللہ العظیم تو چن دنیا اس مز عبادت اس اجر زوری ملی ربن تو اس کی شرط کہ تو نسی وانما توفون اجوركم يوم القيامة تيكري واد وفا کرن تونين عملا تونين عبادت تقليف اتكري عجر دين يوم القيامة قلت تجا بيت اسم مزيا اسم مزيا اسم مزيا اسم مزيا دب ناز اده شئ دازن غلط سوچ دب ناز يت مال زكاة نا جنة تحشن سور قسم اده شئ پاني دراما بنائم تم ڈائلاق دب ناز يل پاد نار لوگ تو تميز وبق لال تو کہت يو دبن میں نے صحیح نہیں کیا تو بہو تھی کیا جی میں جس نے اترے جگہ چوٹیں تے تو ہتے یہ لوڈ ہے تے جگہ تے تاتی نہ رہی یہ کہ منی چے اڑے یہ مجھے اڑو ڈائیلاگ بنوی پانی ہے پتہ تو سائیں گام تے میں تو وقت نار ہوتی آنگنس لڑی مکان تے نہ برن واسطے جائیڑے مت پر تو اڑے کیا جی میں چھ پتہ میں نے مکان سے نار کی نہیں کچھ کیا جی نے نار میں چھ دتم اوشر تے مطلب اوشر زکات میں چھ دتم یہ سی خراب صدقات وغیرہ تھے تو الاخری تو میں ہی نے تمہیں چھوڑا نار اللہ تعالیٰ دبن وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ الَّذِينَ إِذَا أَصَابَتْهُم مُّصِيبَةٌ قَالُوا إِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ اللہ تعالیٰ ونن کہتا ہے لال ون الٹا بدل کیا تھا پنی ڈرامہ بنے بھی اڈو لوگ وہ اگر کہیں سن تم کہیں تو بس چور جگہ جس میں یہ پر جو کہ اللہ تعالی نار تو چھ دبن نہ چکر گڑ بم گاڑی آلو فائر بریڈر سے ٹی شو اصول
أمس دوبنا أستوى دوبنا لالين كاتم ده كذا إنتو تيجي شكلنا زعاتة بيا صعب كذي، إيش إنه صحيح كون جاي ليكذا. رب دوبنا أزمة هوتة بكرهوتة أزمةش امتحان ولا نبل ونكون بشيء كون شيء من الخوف خوف تراهو والجوع بوش تراهو بشير جاي سكيا غمران. مطلب پریشانی من شو غربت اس من شو ونقسم من الاموال مالس گسو تے نقصان والانفس پانس گسو نقصان لوگ دا ڈنگ پٹ بو بون کیا تھا اندا زنگ فٹ اتا اس کمرس کو داڑ کیا ہونے ود مت مول سو پرستی کے والثمرات باگس یعنی میون گسو تے نقصان وبشر الصابرین تو دیو بشارت کمن تحمل صبر کرنے والے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اذا اصابتم مصیبہ یلتمن مصیبت چواتن کانتی پریشنی چلا حق گسن قالو تم کس نے ساتھ ونن انا للہ اشری چکم سین خطر اللہ تعالی سین خطر و انا الیہ اور اچھ سری تمسیکون راجعون رجوع ونی واپس گسن وی ویچو بالکل غلط یت مال زکاة دین تحتیک میں چور پوڑی تھا یت مال زکات دین تاتیک نہ نار لگی تھن نعوذ باللہ کی 100% غلط تاتیک اصل پڑ لگی تاچن ہر کان دے وتس اڑے چھ پوچھ ایمو جو کرن بیان کان دے پوچھ تھس می تے زکات اکھ دیت میں پیٹا کھلا ہوئی اکھ دیت میں ربی دو اللہ وے تم کر یتے یتے پھیرو مو باکسی کس تے تم چھ کم تے او دے اڑے چھ پانے سن کر نہ نشو قران اس میں لکھے اڑے چھ باجے ونن کی تیس دلیل نہ یتن نہ مطلب صحیح شبرنگ سو ونن دپن چھ قران اس میں لکھے نہ کتی قران اس میں دوبنا مے کرتا کہتا ہے چو بوزو ہن تیر جو نبی پاک جو فرمایا نا سو پانی زون مت یہ پنی کتا ہے پتھر کو سادی دماغ میں ڈلن دماغ دے پر نا مے دے زکات تے شو آمدن یس یہ زکات دی تے مس گشنی کی نقصان تے مے گو تیل چھ مش غلطی قران نعوذ باللہ سچ چھ غلط پانی جان چھ پئی پوز کیا چھ اپس کیا چھ چھ کرنا پنجن جن کتن تے نا قران مجید چ ایت رسول کریم صلی اللہ علیہ وسلم سنت کو نعوذ باللہ یہ صحیح رب کرن بیان قیامت کی دے بدلے دین فمن زحزح عن النار فمن زحزح عن النار يوس شخص بچاو ناو كم نش نار نش ربن دو فقد فاز سوئی چو کامیاب اشنو نا برائیڈ فیوچر مستقبل کو سازو نپ نپ کرو اٹ از دیٹ برائیڈ فیوچر چی کی اگر میں دبنا رب ساسا بچو کم نش نار نش یہ برائٹ فیوچر فمن زحزح عن النار و ادخل الجنہ کوتا دخل کرنا جنت سندر روب چھو دون فقد فاز سوئی چھو کامیابی یہ جہنم نش بچاونا اور جنت سندر دخل کرنا سو کیا چھو تم سو دی فیوچر چھو برائٹ چھو فیوچر چھو برائٹ چمکدار اور وما الحياة الدنيا الا متاع الغرور شنو یہ دنیا مگر اخ دوک جنسا اخ دنیا چ دوک دوک مینز اسی تو جی مسجد پاک شنا بچو تو چھان کیا نہ چھو دسی تیل دی کڑ بیا زور پنگا ست گل دی چھان اسی تو سو دی کہا ناز یہ دچے سلیب وہ جب تم اس ونا دبت کیا دلیل دبی ناز یہ تو یہ کیا ناز یہ تو دبن نہ چے میں غلطی اچ کھا ول گلدی تب یہ تو نے کہ تھوڑا سو جو یت کیا چھی پر سلیب نہ روز مس یہ چھ دوڑ بیم ایز پر دی انجینئرنگ پلان دبن ناز مزور نہیں کر کے تھا غلطی مشن اس غلطی ہے مطلب یہ مائیں نہ پانی غلطی موڑ اگر تے بنے نو کوتر موڑ کوکڑ موڑ تے دوڑی بم کوتر اس مڑ جانل تمی اگر نو کوتر موڑ بنو چھ تو وائیں دبی سدا بھی سو چھان مے چھ باسان خبر قیامت کی ٹاس ست پھٹیا یہ کہ نہ میان حساب پھٹی نہ تھی تو چمس پنج پیٹس پر بناس پہ آسان سو تو مے کہ سمجھو تبھی دنیا کتا خوبصورت دنیا یت مطلب تھی بسان ونچی لے پر پکان لا الہ الا اللہ پورے سیمپل سن باسان ورلڈ دنیا دنیا کی جنت کی ہے نہ مطلب خوش یہ آئند وات یور تھی گرین گرینری یور تھی گرینری ات مجھ وت پک لا الہ الا اللہ خوش گوار انداز کتا خوبصورت چنز بیت سین کشیر ماشاء اللہ تبارک اللہ طیب دل چھ لگ رہا دنیا سے چھ نہ لگ انسان دپن وہ یتی بہما تھل تھل وچھا یہ دنیا سے یہ بنو مت کم
ربن كوتا دور شي دنيا شنو دور دنيا خوبصورت دنيا مگر بناون ول وش کائنات رب کوتا چ پزور ومن اصدق من الله حديثا ومن اصدق من الله قيلا كوچ قولس اندر كهتي اندر رب سنت چ کوت پزور يمي رومن مرلا يوتا خوبصورت کائنات دنيا کائنات بناون ول موجد الخالق الباري سكاونا وما الحياة الدنيا إلا متاع الغرور الدنيا يشينا شيني كين سوي مغر دوك كيش بجي نمي ويني دنيا دوك دي خمي زبا ناز مور دبنا تا يار مور كي بجي نمي قيامة كي تو شاید كين ايبا ميان جز مريس لگي ندوك حالا شما تو دا دور كائنات يثروت مثال شنز خوبصورت رب دبن اي انسان صبا اني دنيا دي دوك يشي اي دنيا كودا پزور شروع ين څنګه جنري تتپړ چې اسی صحت باسن ٹھیک نه کی نه زکام نه الرجی نه پیلرجی نه کین جی نه سوری اوکی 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 ائم پته بناس تمیش گو بناس تمیش اتر مو نه حیرت کیا گو ہارٹ اٹیک گوس کیا کی ناز پای کیا گو سبحان الله العظیم طید می موت لا حق اتم چن شکوک وکم من صغیر وکم من صحیح مات من غير علة وكم من سقيم عاش حين من الدهر وكم من فتى أمسى وأصبح ضاحكا وأكفانه في الليل تنسج وهو لا يدري ومن عاش ألفا أو ألفين فلا بد من يوم يسير إلى القبر محمد بن إدريس الشافعي من القصيدة سندر وكم من صحيح قد يتم صحة من الإنسان مات من غير علة مرض گئی اچانک without any kind of disease ناس امس کیا دلیل گئی ناس کی نہیں پئی ٹھیک ہے اس سکوٹرز پر لوگ دابت مہنگا پاتر ڈون پولیس پر ڈون چھال نی یو ڈون پولیس پر ڈون کر چھان سا بیمار ایت نہ تو پیری کالو سی ائی لائک ہن پیمس افوز لینر لنگس تو بون پاتر تو کی ناس ارجنٹ کو تو ٹاکسو ایت ایزن کہ دیت کیسز گم چھنا گسن بیمار اوسا چھکت موت وكم من صحيح قد تم صحت مند مات مرض گئی من غير علة without any kind of disease کین بے مرض سن وكم من سقيم عاش حين من الدهر تم قد تم بیمار یم بیمار آسن باوجود زمان کی سکس طویل عرصے دراز اس کیا روت زندہ روت باقی دی حیات روت کیا اس دلیل ناز تم سے کینسر چھو کر ہس کرنس ناس تمسے گئے وین تقریبا ڈوڑ وری آس کیمیو تھرپی ترون ریڈیو تھرپی ترائن تریش مسی تھی طیب کیا تھا ترون اوکے وین کہین وین چھس یسانی پہم تو وین یہ بچار چھو مطلب کمزوری پہم چھو طیب یہ لیمیس پیشنٹ چھنا ونن چھوی سی اے پازیٹیو آمود رپورٹ کینسر چھوی چھ آمود پازیٹیو رپورٹ یہ شسان امسان ہٹ کٹ بچار چھنا سن دبنا چھوی کیا تھا پرابلم آدھر بچار چھوی سی اے پازیٹیو آمود امی سات پہ لاگن یہ خواب پریت دو وچن خوابس مجھ وچن مٹ گزار یہ گھر چھ گھن دن مٹ گزار نظر ونانے کہ اندر سوچن تو کل کتھ یوت وات موت پھسو خواب تھی وچن یہ ملک موت یوت ون آئی گھر تمہیں تنگ بوزن بوزن تب چکے خواب چھٹرا یہ ون خواب تھی یہ وچن پریت دو خواب ورے خبر سن ورے طیب ون کتہ کال گو یہ بیمار نہ دپ نا ڈوڑ وری گو مول صاحب اچھا ڈوڑ وری کینسر پیشنٹ ڈوڑ وری باوجود ہمس اس دودی کان سکت نہ سکو پہ سائڈی شی سی لنگس پہ کل لنگس پہ پیو پتھر اتی موت سکوٹ کی نہ سمجھے نا سکوٹر وول کیا گو تو اتی لوگ معمولی ہوا ہو تو پتھر پیو تو مہنگ پتھر تو انا للہ و انا الیہ راجعون نہ گو کیا تمس کی نا جہاز گو کریش ون تہ ون اتھ لاش کی تم آج شارکو کھیم سے سمندر چو گاڑو بس تب مکلومت کاری کھیمت سوری لا حول ولا قوۃ الا باللہ بیمار ایسے پیرلائز ایس بروٹ گسن لو ونت چی گسن چنا تس من حرکت جسم مز چلے چنا حرکت گسن انسانس نی دی ام پچ گسن بالکل ریسٹ اس مز زان ایک سی جائے نار ایک سی جائے تو جو یاد بروٹ کا لے لیتی گیا کہ مس تائیں پت ورو چھ شیر باغ تو شیر باغ والا تو جو یاد حضرت نے یاد تو لکٹی اور تو بغنا دلیل کیا دو بغنا کی نے تم سے کات کات کرن کرن تو پت گوس پاس ہی کہتا دو میں کو خبر کیا تو وہ لوگ پتہ شیر باغ پتہ وون تمہیں درگن کیو دیا ورزو صبح سلی کیا کھائے کالے
مرتي تمام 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 يا سكيم سوور، تو باتنا زرورك سعيد سكرك رهبر، تو وينياز وين جات دليلش كهيناز وينشس، تو آموتشوس هوشوس شيء، مگر دشمن پاسشوس بيكاره. گاؤں والے کیا تھے اس صبح کی تیاری، اور وين بھی جو ایتی کابری پولیس تھے جو وينیت بلائے لگے ایتی، بی ایل ویل تھے جو تیار، تو ایماشی، اوڑ رہا ہو. گاؤں والے تو زنوان کے کمیچ، موت ہے. تو بہرحال، ایم بد گئے وری ان دوائی پانچ دہائی پندرہ دہائی ان پتی چھٹی تو کچھ وین گئے اما وری گو ڈوڑ وری گئی زوری گئی سات وری گئی نو وری گئی ٹوٹ لال وٹ وری گئی زندگی مگر ایک سی جائے بستر اس اندر بیمار چھنا مودا کوتا کال گوز بیمار امس گئی دہ وری بیمار پیرالائزر گئی تس حرکت امس جسم درائم تس یہ ایک سی جائے بچار نڑ نیکن تل تھی وین چھ حالت تس نام تیجی بچارس تیتے زیٹھے میں گھر کے اندر چھوئے ایتھی مطلب کھرن بچوری ہے یہ چھوئے وضو استنجا وغیرہ امیس پہنچ واش روم ضرورت تھی کہتن کرنے چھے ایتھی بروڈ سے ڈائپر وائپر آسن توئی تھی کہیں تم دو زیادہ پہم پریشنی آسن اچھا پتو ایم سنگ سوزن گھری کنا مجی جمعہ دو پہنچ مولی صاحب کیا دیکھا رہا دوڑ پاہ مولی صاحب مولی صاحب اس کے دیکھا رہا دوڑ پاہ کیم مجھو وانا کس میں اللہ صلی اللہ علیہ توڑ گئی آلو کرو آلم کرو روت تم یعنی تانگ سری خاندار انتی آئی تانگ نوش گئی پچھا رہا اس تھی تم اس کہتے ہو تو یہ صحیح نیچو چھو پیٹھ کا پیٹھ سالے تانگ آمو سری چاہی جائمی تانگ اچھا یہ شو پان شو نا یہ بچار یہ تپن پان تی ربا میں کر وین توڑ گئی آلو یہ شو پان تی آمو تانگ تیل تر مار رہی جمعہ تو تی دیور پونسی أمي سون مورات أصلاً كي يمشي لالني موجود بونس، مگر وين ماشي واني كم موجود، مالشة وانك دور بام ده كارا، يشيل مگر واني مطلب دبجي ماي مكوشي ماكلو نهي، يش بلو ماي كم مالشة باي تبارو ماي، أمي سون كذا سادر كور شفاء كاروس، تبارا سون شفو كي بيتور دعاء كارن، تيل تشوري مارن، وشو بان بيشر بان دعاء كارن كي ربا ماي جيبي موتى بركي بتوڑ كي آلو شدر، وكم من سقيم من عاش حين من الدهري بیمار آسن باوجود کتس کالس اکس زمان کس عرصے درازس انسان سے روز واتن کیا تجھے چتس بیمار پیون چھن موتچ علامت بیمار پیون چھن موتچ علامت کی صحت مند آسن چھن زندہ روزچ علامت تو چھن میں کس سمجھو صحت مند آسن چھن بہتر اچھی سری میں کس صحت مند چھن نہ چھ کھورس داغ نہ چھ کہیں چھن وہیں دب کہ آئیس مند ناز کہیں ناز بوزو اتر گمت چیک اپ کری پی جی آئی یا بدل کن جائے وہیں پتہ مولوی صاحب کیا ہونے نہ حظ تمو دب چھو ماچ زام چھو سمجھ چھو چھو اس لوش مت چھو کہاں انسان اندر تتھی زنجی جے شوڑ لنگس زنجی جے بک پوچھ نی کڈنی نا مطلب بالکل پیور اصل اصل چھو بڑا ہائیجینک رولز ریگولیشنز کر وچ کھین چن قدر استعمال یہ چھو پنی جائے سوچن اندری نہ کینے کینے وری ساجی چھن گمی ونتی کی وچ ہے کرن یا ٹاسا واسا گوس نی ٹریک ہون دیون ڈپر کیون او چھو کرن یا ہس باگو چھن انشاءاللہ فکرہ بے عقل انسان موت چھ بیماری ست زد انسان صحت ست روزت اوکے صحت سے نعمت ات انکار کی مطلب یمس کینسر امس مجھے صحت ٹھیک یہ گھس نہ دل موت مت یہ شافی ہچنا وکم من صحیح مات من غیر علت وکم من سقیم عاش حین من الدهر وکم من فتا امسا واصبح ضاحكا کتیا تم نوجوان امسا یمو شام لوب و اصبح ضاحکا ثبوت لوبک اصن اصن رندن رندن گندن گندن مطلب شوئن کالچن صبح تی وتھ نندری ماشاء اللہ ہیلدی اندازس مز مگر و اکفانه فی اللیل تنسج وهو لا یدری ایتی روز اندر روز امسون کفنی یمن ون مگر أمي شرم بچارس پتا تي كيا مانا کو يل درگن چنا کام مارن يچا مارن کا ستب اس کے چنا کافن سبر ملک سبنی وان پر چنا اچنا سو کافر والتا من کیا ہونا اچنا سو کافر کرن چنا نوان کرو ناوا آکا اسا کائچ چکتا تو کائچ چنا سرگا پائر تایت کس کنن دار سو ملک سو
لون سو تانتری سو بیکو سو یم سات کان یتی مارن چھو اللہ تعالی کر رحم تو جو اگر امی سات صورت فون یا لدیانی فون ہے دشتی سوز کپڑا 5 میٹر پھلنی پھلانی مو تو کو چھو گسن جات کو جات سرگو تو چھو پیو تی کھوس دی تاونس پان تو بس ون تقریبا برداشت کرن دبن جی اڈن چھو یہ کھیل اگر گوڑ دو انتی تو یہ گئے مطلب دشتی یہ چھو صحیح تا الگ کلی ہا بارن تو سرگو پھا اسی مود نا یم سے کپڑا لاگن چھو یہ مود سبن مثال کے طور پر ژور بج مودی دہلی أمي زن دباو صبحي دبا سو کی چنا کی وہ ملک صاحب نے سو کی وات شالفس پر سرگو فر کی سو کی وہ کپڑا تھان کیا چتن کفن کفن کپڑا تھان ایت مچ چون کپڑا یہ چنا حقیقت معنی ہے گوس کے سکوٹر بائیک پر گوس دب تو ایت بیچار مو مثال أمي زن دباو زگوٹ بن ہو کی چنا وہ یت سبحان اللہ کش بت تو فکر وے کی تون تو میون کفن کچ چھو دکاندارن ہندین شلفن زینت بنت سوچن صبح نیندر وتھت مشہ وابل سی تت دیون فاشا فاشا اے کیا کیا سے کرن مطلب بازار سو تین از جنو فلن سن کفن اچ دیون مشہ وابل سی فاشا لاسو تلا خبر کا چوس نیم نیا دستی سبحان اللہ العظیم تون تو میون کفن چھ اسلام آباد کین سرگو فائر کین بازار دکانن ہز شلفن زینت بنت چنس ومن عاش الفين يس اكس ومن عاش الفا او الفين يس ساسس يدون ساسن ورد زندرو لابد من يوم يصير الى القبر ان اني هوش بس اكدو كود قصو قبر اندر قصو فمن زهزه عن النار يس شخص كوتا اتراون جهنم نشا بچاون وادخل الجنة جنت ساو اتراون فقد فاز امسي كورو بلكي بيان اشي كامية وما الحياة الدنيا إلا متاع الغرور. كان الدنيا ما غير سوى أك دونك جنسا أك. إنسان بعصر نتا يعني ما أي غنر بيا الدنيا سن. يشوف مس ما أي غنر ما غير الدنيا شو نك شو ما أي غنر. إذا ما تاو يعني كم كم كلام دراي. شو شيء أسوين درام تاو هل مزرع. جد ما يشوف تاس فكري تري نك كابر مز كارو باسي كور. كشير بدر. الدنيا شو كيس بفا كر. سبحان الله الذي أوي شو إيمان واليو. يوت جنة يس الله سبحانه وتعالى بنو ماش اس کیا چھ سزائی کر وچ سبحان اللہ سید اسلاف اس نے سید اسلاف صحاب تابعون تبع تابعين کز است من لذت چاشنی اس نے جنة چ روایت من چ آمد مسلم اس مسجد امیت اصل موجود اور احمد بن حنبل انت شو مستند السندري اور متن مستند احمد السندر كان يتيما في المدينه مدينه مسوز يتيماك صحابيوس من الصحابة جوس وكان له بستان امسي اوسن باغ فأراد أن يبني الجدار بين بستانه وبستان جيرانه امي كوري ارادون بدماء ديوار دوس پنس باغس امس همسائي سندس باقس درميان فكانت النخلة لجيرانه التي تعرض عليه امس يوس كلها انا اقايت لين ما زيون كم سند همسائي سند يوس امس نا تور بنن ولو اتوش دل كوسيون الديوارس فذهب اليه مطلب يوس بس كوسيون يعني تور بنن الديوار درس در فذهب الى هذا الصاحب فقال له يا عمي بيعني هذه النخلة أو أعطني هدية درس هذا تشجع جان يكن تاني خزر كل مية يا دتن مية هدية تسمزي خزر كل شيء بورد باغ أخت بدي ما أردت أن أبني جدارا ولكن هذه النخلة التي هي لك تعرض علي مكر إرادة ببنايات ديوارا مغري هاش مي مازك ثور يوان بيعني إياها طلع زي كنت مية أو أعطني هدية يا جدًا هدية اسمها زي حتى أبني جدارا تاكي بدي مها يديوار فقال لا أبيع لك ولا أعطيك في الهدية دبنا نادي مي تبي ملي تنادي مني هدية اسمها زي
دبنس وجداري ميون ديوار تات كيا بنتين دبنس هذا عليك ما عليه شيء من هي جوين بريشيني ما قاعد سوي كذر كل شيء ميون بدي منيني كي هنا كرني اور دي كسبور شيء ديوار دي ما قاعد سوي. فذهب هذا الغلام الى رسول الله صلى الله عليه واله وسلم يقول جو سردار نبي مختار صلى الله عليه وسلم نيش دبن يا رسول الله صلى الله عليه وسلم أردت أن أبني جدارا بيني وبين بستان جيراني بين بستاني وبستان جيراني ولكن نخلة تعرض عليه ما أذكر بس بدي أراد بدي ما ديوار بنيستو مثل باغز درمي أنت ما قرأت شو هم سون كل يوم بيتيتور. فقلت له بيعني إياها أو بيعنيها طلع سكنت مي ونمس أو أعطنيها في الهدية يا هدية اسمها زي ديتن. فرفض تم يذكر إنكار يا رسول الله صلى الله عليه وسلم. فقال رسول الله صلى الله عليه وسلم لهذا الغلام النبي عليه السلام امس قبرس امس يتيم بچس اذهب إليه وقل له رسول الله يناديك صلى الله عليه وسلم. لأن يرقص تمسيش أتما جيكيا كلمة مفهوم اكتبر بيان كرنا إيش حديثه مفهوم بيان تكرنا لأن ترسى تمسيش قاس تمسد رسول الله صلى الله عليه وسلم شيء ناديون. فجاء هذا الرجل فقال له صلى الله عليه وسلم يا فلان أعطه هذه النخلة تلتقي مزديني كذا الكل دبوا لا يا رسول الله دبوا نهز بنهز دي مسكيه قالوا يا فلان أعطه النخلة ولك نخلة في الجنة ترى دي سي خزر كل جنتي كيس خزر كل بجي بكاب يعني خزر كيت خزر كل دي دبن لا يا رسول الله دبن نحز بنز دي سودا تو اس نكرني هاو ام ذات بشري دماغ صدر. فسكت رسول الله صلى الله عليه وسلم پیغمبر کیا کر صب ام بت کیا کراند جو کی تمرس دی ملکیت ہی پانی. فكان في المجلس ابو الدحداح رضي الله تعالى عنه ما يجيش مزكوس بيت امس اخ صحابيك ابو الدحداح رضي الله عنه. فقال يا رسول الله صلى الله عليه وسلم ارايت اني اشتريت هذه نخله فاعطيتها اياه الي نخله في الجنه دبن تونت ياز خيال يا رسول الله صلى الله عليه وسلم إن اشتريتها أغرى سبو ملهما سو خزر كل اور وأعطيته هدية تم بدي من بسو كمسي مس قبرس هدية سندر مسي تيمس ألي نخلة في الجنة كم يعيش خزر كل جنة سندر تلما إن كدر فرميس نعم أنسى. فقال له أبو الدحداح لهذا الشخص لهذا الرجل أبو الدحداح داود كم يذكرون من نفرس كل قال يا فلان أتعري بستاني في المدينة بتاع شيء ميون باق بدي نسمس دبن يا أبو الدحداح ومن يجهل من بستانك الذي فيه 600 نخلة وفيه بئر وفيه قصرك دبن أي أبو الدحداح سوق مس أسني تشاني مدينة مدينة سنت تشاني باق وبدي نسمس شهد خزر كل شيء بيش تسمز كهورتي بيش تسمز يتمز روزن جاي چوي چ قصر بالاس ٹائپ مکان تم کی زمان کے حساب شاہد خضر کلی مز اسن سو کو د امیر اس ماشاءاللہ شاہد خضر کلی نہ ونگلا اک خضر کل چ 8 9 9 کوینٹل خضر دیو یہ چھ مطلب ماشاءاللہ برکت ہی برکت یا گے چھ وچھن خضر کل پتہ گے چھن میو خضر ہت انسان چھ دپن ماشاءاللہ تبارک ماشاءاللہ تبارک اللہ اخ خضر کل چھ یوتا میو جو اور احساس وری چھ خضر کل سوں احساس نیر بوٹ احساس وری تی فلا الہ الا اللہ دبر و من یجل من بستانک یا عبد الدحداح سگو سایز من چانی باغش پتہ اس درس خود بستانی کلو و اعطنی ھذہ النخلہ سوری باغر سمیو مدی خضر کل سودا گو سودا
سبحان الله. فكان يقرر رسول الله صلى الله عليه وسلم: كم من عذك رضاح لأب الدحداح في الجنة، كم من عذق رضاح معلق لأب الدحداح في الجنة. تبون كجاه قبر سامش أبو الدحداح سندي كتر يعني قوش كزر مياويت أبو الدحداح سندي كتر معلق جنة الصدر. أور ولم يقل مرة أو مرتين، كان يكرر صلى الله عليه وآله وسلم يوس تكرار سان رسول كريم صلى الله عليه وسلم: كم من عذق رضاح لأب الدحداح في الجنة. كوتيا قبر سان شتم لنجي كزر أبو الدحداح سي كزر جنة تسدر. فذهب إلى بستانه أبو الدحداح، أبو الدحداح قبن باق، فنادى زوجته من خارج البستان بني خاندارين قرن آلو باغ اسمه اسمه كيه باغ نبركني: يا أم الدحداح، يا أم الدحداح. أبو الدحداح اللي دحداح سود مول فان كنيت اور خانداري كسون أم الدحداح دحداح سود موج. اخرجي من البستان. فلما سمعت أم الدحداح دبرت: ايه أم الدحداح لسه باغ مزنير نبر. فلما سمعت يلتن بوز دونت مالك كدليل يا صنيجا، لماذا اخرج؟ تعال عند تصيع الزور يا صنيجا. دبنا اني قد بعتها، اني بعت البستان، اني بعته، اخرجي من البستان واني قد بعته. دبنا نير باك بجمال مسريك انتهي باك. فلما سمعت تحيرت، يقول حيران: طب نسبعت البستان ولماذا بعته؟ تكاد يكون رتباه ولمن بعته كم يسكن رتباه؟ لا اله الا الله. درى يا ام الدحداح اني بعت البستان بنخله في الجنه. درى ما يكون اي كس خزر كل جنتك. فلما سمعت ام الدحداح ان ابا الدحداح قد اشترى نخلة في الجنة بهذا البستان، إلى بوزة دولة جيم باغ مدي مقابل أخ جنتو خزر كل يوم تموت. هم كيف يقول؟ دنس يا أبا الدحداح قد ربحت برب الكعبة قد ربحت. دبنا زور متشو تسي زور متشو كاره شيء تموت كار. انتظرني، لا تحتاج أن تدخل إلى البستان، انتظرني وأنا أتيك. أتي برار تشين زوري أصل جين أكيد رايز به. ما شاء الله ربحته. تشوف زيان الول. إنك قد بعت البستان بنقلة في الجنة. تشتن باكون مو جندي يس خذر كله. سبحان الله يمس باني بروبرتي جندم زايس. نفر كي جايس. نفر عايز يعني جند نبر. نفر كي جايس. فلا إله إلا الله. والتاريخ هذا تشكي لخدم شرح سندر. ينبتسي التاريخ لكن فلما خرج أولاده من البستان الأولاد رأينا كيد نبر باقمز كانوا يأكلون التمور تمكيس كون وخذر كون وهذا مزي خذر التمور باي بجارن كان. فأخرج أبو الدحداح من أفاهه تين أسمز كدني نبر فرما من خارج البستان من فوق السور إلى داخل البستان ديوار نبري لقين أندر كنت يا أبو أبنائي أي ماني قبرو هذه ليس لنا يمكن السغين وين هذه لله رب العالمين إني قد بعته لربي لرب العالمين بنقلة في الجنة. سبحان الله يكبك حوص شتم مطب. سبحان الله أشنو كنت أعمل من المثال كتر برهت سبيا وين صحب قرتي تنتس مز كم يكاري مكركي نا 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 اسمون نتي لا إله إلا الله. حلال كرچمو حلال پر کھمو حلال پر کرو جائز عيش و عشرت تشن حرج مگر جندس کی اتواتنو پنس ٹھیس تی کرت ان ایسی زیب آشو کرن کی جنت و خوز کیا چیز دنیا کرن زائی پر آخرت کرن زائی کم کت کدر
دنیا چھن کشود روزن وول تمنی بلا تشبیہ دنیا چھ چلن دنیا چھ پر اوور پر گنٹ پرت گنٹس مچ سپیڈ فار ایگزامپل شیت کلومیٹر پر اوور سپیڈ یہ کس چلن ہا یہ دنیا چلن ایم سی دنیا چھ پت پت لاڑن حضرت انسان ہتا دنیا چھکو تو لگیا چلن تا بچا نال مت کر ہے یہ لاڑن اس پت پت ہو کیا چھ دنیا اور انسان سے سپیڈ کیا چھ یہ چھ 50 پر اوور سپیڈ بس پت پت لاڑ ایم چھ نکن ایم ہور سپیڈ بڑت یہ کیا لبت ایمس لیٹس سزا مگر یہ ہر بھی چھ مشن تا لگے چھکو چھک چلن تا وا ہو کی تا اٹڑ کے پاگن چھ او کی ووتس لے دنیا اب بیا کلی سانہ چھ کرے دی دنیا ایم چھ حرام ہون اتی أمي شنو حلال است حرام است تمييز گس کی دم کوین پڑے کی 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 ونج نزدیک کی بھائی کی کی أمي شنو سراب گس مز میراج چھو زن سراب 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 سو دوک ائی بس بچو اپ چگنا سن تو مرد یار یہ خوش کی یہ میگنمائز روڈ می باجو اپ تل چ باجو گاڑی تل کی بیا گڑ سای تم انا چھ سراب زمی میرا بیت اس ورن چھ بوز بچو دسا اوکے اچھن وکانا سراب دوک نہ سو بسن اوکے یہ چیز دنیا مز گسن اچھا دنیا اس کا تو سپیڈ پر اوور 80 ڈگری سوری 80 پر اوور سپیڈ انسان میں لاڑن پتہ سو کو تو سپیڈ پکن ریڈ سزا اما ملک الموت علیہ السلام کے انسان پتہ پتہ لاڑن یہ چ لاڑن 100 سپیڈ میں پر اوور ترائی سا یہ دی دنیا سے ٹاس دینا یہ کہ دنیا سے پھنا مگر انسان انسان پتہ کی نظر میں بڑ بلائے پچ کی نظر یہ نظر کس لا الہ الا اللہ انسانس سس کم عقلی چھ اگر یہ پنن آخرت کری تباہ کم خطر یا ایوہ الذین آمنوا توبوا الی اللہ توبۃ نصوحا اے ایمان والو ایمان والو جی کات چلا اے ایمان والو توبوا الی اللہ اللہ تعالی سے دربار میں کیا کریو توبہ کس توبہ توبۃ نصوحا یس پخت توبہ ہے توبتن نصوحا یعنی یس عزم پخت عزم ارادہ اس کی وائن کرنے بھی غلطی آئند تتزن توبتن نصوحا اور یس انسان سبحان اللہ العظیم جنت اس اندر پنن ٹھکانہ کھانا ہے فرمو رسول کریم علیہ الصلاۃ والسلام مفهوم حديث ما منكم من احد الا له مقعد في الجنه وله مقعد في النار مفهوم چھ بیان کر فرمو سردارو چھن کا تو اخا یم ستین خاطر جنت اس مز اخ ٹھکان چھو اور جہنم اس مز چھ اس خاطر ٹھکان تو یہ بشری دن بھی اخ پہلا چھ اس کے تھے اخ چھ کہتی جگہ جہنم اس اندر یہ جمت بنانو ہوت اگر گئی تو تیل ہوت بنائی تھی ہوت اگر گو ہوت پنج جگہ پنج جائے ون کیا گیسی ون مجھے سری جنتس اڑ چھ جہنم اندر جنتس مجھے ٹھکان خالی ون سند ات کیا گیس اس ہمسائے امس نا ہے نیر سا یہ چیز چون کر یہ چیز یہ ملکیت مز اچھا ون جنتی ام سن جہنم ٹھکان چھ خالی ات کیا گیس اس ہمسائے چھو یہ زن مزہ یور تھی ون باز باز کرنا ہے یہ گیس خالی روز سبحان اللہ اتنے اس کت کت چلن شاید کہ تم چھ یاد موسیٰ علیہ الصلوۃ والسلام موسیٰ ابن عمران علیہ السلام سأل ربه ام يقول هذا السؤال كمس ربس يا رب اي ربا ما أدنى منزلة في الجنة جنتو کی سری کوت وسیت درج چھنا مطلب ادنا سری کوت لوسٹ یس جنت اس اندر اسنا ایک اس انسان اس میلن وول سو کیا چھو اور صحیح مسلم در چھ روایت عبداللہ بن مسعود رضی اللہ عنہ چھ روایت وچ کرن ایم روایت چن
فرمى رسول الكريم صلى الله عليه وسلم إيشيس بوليس سراتس متلقى كات متلقى بوليس سرات أكثر شيء كنت ثون سرينيات سورة مريم مش آية شيء وإن كلن وإن منكم إلا واردها وإن منكم إلا واردها كان على ربك حتما مقضيا ثم ننجي الذين اتقوا ونذر الظالمين فيها جثيا إذا آية كريمة شنا إمرت شامد ونا والله العظيم يغيج آية كريمة إنسان أسكمر شبر راون يا كا آية كريمة سورة مريم آية وإن منكم شن أخكا ساتوهي أندر شن كا أخا كن شين ستوهي أندر إلا واردها سوائي كي يسنا أمي پیٹ جهنم پیٹ پاکن بول چو كن چو نئي فرشت پیغمبر اومز صحاب اومز تابعين اومز تبع تابعين اومز إلى يوم القيامة ينوال اومز جنتي اومز جهنم اومز كن اخشن يمست جهنم پیٹ كن چو پاکن حتى كي سردار سون مختار نبي محمد صلى الله عليه وسلم تمنتش أمي بيت كن بقى. وإن منكم إلا واردها كان على ربك حتما مقضيا يهز جتون جس ربسون حتمي كزي حتمي فاصل عمد كرن كي كان أخاشر إنسان ومز جن ومز جمسنا أمي بوليسيرات بيت شو بقى. وري بوليسيرات كاتا يسي أحد من السيف يعني تلوارين خطر زيادة تيز سبحان الله العظيم ثم ننجي الذين اتقوا رب دبن تنبت بچاو هو كيس تيم لوك الذين اتقوا يمو التقوى كور اختيار كيتي دنيا سمس ونذر الظالمين اور دور دي موقع ظلم کرن ويلي مو ظلم كر شرق قطة نمبر اك فيها اني اتجانب در جثية الٹے بل یعنی کلوئی گوڑ کیا لگتے من سمندر جہنم سندر یعنی تمن الٹ تراون جہنم سندر زنگا اسن ہور کل اسن سبحان اللہ العظیم اور اوے جیم سات قیامت لگی تم پر لگ کیا گوڑ حساب پت کیا لگی میزان حساب چچنا یہ کرمت سچنا یہ کرمت اہنس کرمت ہاجو غلطی چھے نا یہ اہنس ایم بگو نیسا تمہن چھو تول نیمس ہم گئی ثواب ہم گئی گناہ نماز دی دراوی ایم بچو ہمیس کیا کرو نیسا جہنم کی ایمی پولیس رات پیک ادق من شعر احد من السیف ادق من شعر مستوال خود ایسی زوی اور احد من السیف تلوار ہن دائر خود ایسی أمي بيرشوا بكون تهيت مياه، أيتي كده وين بانو كيا، ترى إذا وين سوري الدنيا أيتي تري، بانون بان، أيني وتر وين كيس زهنا سندر، مشو بوليس رات بيرش بكون، كيا حالة اسمي إنه تونس، غسوا باس، رسول الكريم صلى الله عليه وسلم تميل إن شاء الله تارين تم كت بدر تارين، يود خيت، يود ويت، فرمو النبي عليه الصلاة والسلام، أرد أحسن زنتي غود سوار أم بيرش بكن، أرد أحسن وزمل نهيت بدر يود غي وزمل أت يود غي غاب تهود غي باس. اور ایسی بطلق فرمو رسول کریم صلی اللہ علیہ وسلم اک شخص آکھا فرمو ایک آخر من يدخل الجنہ آخری شخص اس کوت گیسی آخری شخص جنت اس گیسی وہ تو گئے کہتا ہے جوش نیاد کہتا ہے کہ بیان شیخ تو ہنی آخر من يدخل الجنہ رجل يمشي مرة ويكبو مرة وتسبعه النار مرة فرمو ایک آخری شخص جنت اس گیسی دخل سو کیا کہی يمشي مرة سو ایسی ایمی پولیس رات پر کیا کرن پاکن ويكبو مرة ما زاي سي سنة بالانس دلنت هاون اس كود غسون مگر دي اس بي بجا ربا شكر بچو زو تو چھپا کن چھپا کن تس و تس فعه النار مرة ما زاي سنس نارو لمبك فلیم جهنم کی تھاپڑ لگا نی بوتا اس دس موت مگر پاکن چھنا فلما جاوزها ونیم ساتی کوت ووت تجاوز کر جاوزها یعنی پولیس رات مکلو تو یہ تو وتھ ونی
التفت إليها. أم بدلوك بوت كرني كوكون الجهنم تبارك الذي نجاني منك دبن بابركة تسرو بمت نجد نجاة الجهنم بابركة تسرو بمت نجد نجاة. لقد آتاني الله ما لم يؤت أحد من الأولين والآخرين. إيش بني يسوع جن دبن تكربي ربنا عطا ين أولينو آخرين أندر كاشي شنو تاي عطا كرو يعني أمي شو باسن بانون بان دنيا سمز غير نمبر تبون بابا شو جهنم كي ناني ميو تشا كا نانا ميو أمي سكسن پیغمبر تي مشتي أمي سكسن صالحين مشت صدقين مشت إيش بني يكرن سوچن تبون شكر نمير الحمد لله مطلب ميو تشا كا ميو ایسا رب العالمين كسمت فضل كرمت كيا فضل بابا شو نت أمي إيش سوچن مش بشوز نمبر آخ كائناتوك نفر يمس يوت رب الرحم شو كرمت حالاكي هي كي ایسنا نمبر لاست أنا بس كيا قيس بسوي ده كارن كات جنتش إيش كيا شيء زاي كارن جنت روب شيء زي وجو روب كيا شيء أصلاً يسوي زي حديث ماركشنا بيان كارن يكيم بون سردارو نبي مختار صلى الله عليه وسلم ونا سردارو سايو تيمون كيم وحشنا يبانو فلو تيمون كيم قري وحي خفي قو الله تعالى شيء أصلاً كي أي نبي عليه السلام يبان ونز بنيان أمتين آخرة تو جنتش حالات كيشو مكة يسوي زاي گو یہ رب تھا ان تائس میں سے جت محبت کے بندہ مگر میون بنو جہنم زائی مگر پن پن جنت رسی مطلب پن ختم کر زائی کے مگر پن پن جہنم رسی اور فرما رسول کریم صلی اللہ علیہ وسلم وہ نے مقلوم کہتے کر تھی فرفع الشجره کل انا اکھا رفعت الشجره کل انا اکھا قاعد فلما راها یہ اس وچ نہیں بكون امرو کی جی کوئی انسان سوچن یہ سوچن بس بدراو جہنم نہیں گوز آزاد مطلب وہ چھنہ میں ضرورت پورا تھا مطلب جنت چھنہ میں ہاؤس ہی بچس یہ دبن اتا یار میں چھنہ ضرورت تھی کہ بابا جو جانم نہیں چھ میں نہیں خطر سوری کہ مگر ال سکول سکول پہ نظر ہی کیا ہوا ہے دب یا رب ادنی الى هذه الشجره فلازم يقرا كلس ها نزدي لاشرب من مائها واستذل بذلها بجماء ميتريشا بيقرا اميوك شهلا تشاوا كرا اختيار سبحان الله فيقول ربه رب ابن يا بنس يا ابن ادم ان اعطيتكها حرقا تبي دمني كوس يكون سالتني غيرها تبي شيء بدل كي تقول والله بجلالي بجلالك وبعزتك يا رب لا اسالك غيرها شيئا ابدا تقول والله جاني دري جاني جلال القسم كهير برسين نا كل شو جانم نيش بچو تس الحمد لله لك الحمد يا رب كل اس نيش بجمع ايتن تنیا کر چھاوا کر اختیار تريشا چم من نيم ضرور تي شو بسي چوين دري ٹوٹل مانگي ني كينگلس جو فائنل لاسٹ مانگ کرتا میں نزدیک اتي آرو فَيُعَاهِدْ رَبَّهِ پنیس رب سير کر احدو پایما وَرَبُّهُ يَعْلَمْ أَنَّ لَا صَبْرَ لَهُ عَلَيْهِ وَيَعْذِرْهُ رَبُّهُ رب کے نسل معذرت قبول ربا چھ پائی کی کرنا ایدن صبر طيب فأدناه الله تعالى إلى هذه الشجرة ربا نقول أتكل سواني نزدیک فهو يشرب من مائه ويستزل بذله بذلها امیش تریشا تو چون امیش چھاوا تو چھ اختیار کرن فرعان شجرة اخرى وهي احسن من الاولى اما بیاقل آپ امیش نظری ایشو گوڑنی کھوت حسین جمیلی پا قال يا رب بيدت ذكر دم ربا أدنني إلى هذه الشجرة ترزت كل اسناس دي كرد لأشرب من مائها وأستذل بذلها بجمات لي شامج بيقر أمك شواك رب كيف ونس يا ابن آدم أي آدم سنجي قبرا ألم تعاهدني ألا تسلني غيرها تقرد المسيد واضح ببرسني كهين دب يا رب لا اسالك غيرها ادني الى هذه الشجره فلا اذكرت بنت ناس ديك ام بس ما بسبب والله كي يا عبدي يا ابن ادم ان اعطيتكها سالتني غيرها وين هرك جب يجي كرت ناس ديك كرت يدمني بعد بسبب بدل كي اسكت بجي نماز ان شاء الله يبني وقت بنماز بني ٹھیک ہے اچھا ساڑ لو
سانی پڑھنے میں اچھا ٹھیک انشاءاللہ طيب اگر یہ تب یہ کول جو نے پتہ ایسے میں بدل میں جو مانگا ان پتہ و یعاہد ربہ ہی کری وعد رب السید تو بس لا یا رب لا اسألک غیرہ ان پتہ پر سینب مگر و یب ربہ یعذرہ وهو يعلم ان لا صبر له عليه مگر رب جو پائی گی کہ نہیں باندھ بھائی چے ابن آدم بھائی چے کہنے اس پر تھی صبر کی طيب فأذنه الله تعالى إلى هذه الشجرة أتكل استكور بني نزديك فيشرب من مائها ويستدل بذلها ريش هشو أمي تشون أمي تشاواش اختيار كرن فرأى شجرة أخرى وهي أحسن من الأوليين أي وش بآخر كلها عند بابل جنة إيش يكيدن كود جنة كيس دروازة نبر كيني جوكني کلی ہنا اخوت یشو گڈنی کو دیو کلی اخوت زیادے پہم روت فنادى رب يقا قال يا رب ادنني الى هذه الشجره تلا ضربا میں کر دیس کلی سنس دی استدل بذلها واشرب من مائها بیگری تے بڑکات رب دے بس يا عبدي يا ابن ادم الن تعاهدني الا تسلني غيرها شكرت مسجد واد ببرسني كين تجوين بيت ببرسن ما يسريني عنك كوس چیز مقلا اي سوال جواب رون معاملة چنش مطلب تجو ايك برسن هو اخل بي برسن كوش رب جب دو سكوس چیز چو يس اي سوال جواب رون معاملة ما يسريني عنك كوس يعني سمقلاو كش بي مسئلہ چوان ايكي سات کیا شوی زورت تتاوي دتيتي مگر يشو رب اس ورن هي چیز کی اترد ان يكون لك مثل ملك ملوك من ملوك الدنيا سگس کا روز اگر اسے بو تو تا دمی جنت صدر بلکہ اڑے روایت من چ آمد یہ وری اللہ تعالی تریمس کلش کر رہا نزی یہ جنت اندر کی جنت نبر فيسمع اصوات اهل الجنه یہ اندر کین جنت اندر جنت ہنس کیا بوزا نبر کین كتبات هي امس كيس كسر اندر انا جنت ايش اندر كان جنت واش كر تي مثلا پنی صاحب جنت ين هورن جنت ين ميو جاتن اس كت كرن ايش كل ايش تل بچار كرن بسر اور ام بدل بيد زن نكر يا رب ادخلنيها تلزم يتراوت اندر جنت اس اندر يا ابن ادم ما تصريني عنك اترضى ان يكون لك مثل ملك ملك من ملوك الدنيا اي بند ادم سند گبرا رئيس گس کا اگر جب توتا دمی یوتا دنیا کس بادشاہ پنس ملکیت چھ اصل ملک اک بادشاہ تس توت اگر جنت مس جب ٹھکان دمی گس کر رئيس بلکہ اڑے روایت میں شام ایم سات میں دپنا رب ادخلها ادخلها یعنی گس اس جنت صدر فلما دخل الجنة قردتنا اللي الجنة اسمه داخل كيسي فإنه يرى أن أهل الجنة قد نزلوا أماكنهم أي بيوز باسي جنة شو پنجر پنجر ٹھکان المس بيت من مچھائي تي جائي پپڑا جائي پیسا جائي تن بيا ما کو جائي باسي بيوز كيتن تصور سن ايت من اس رب چا گس کا ترج اگر چا بو توتا دم يوتا اكس بادشاہ اس دنیا کس ملکیت اس میں چاسن مطلب کہ کنٹری اخ گس کر روز یہ بند بوجھ کیا وین اتستہزئ بی وانت رب العالمین تجھ کا میں ٹھٹ کرن یارو تجھ کا میں مذاق کرن شدی کدا تم سر یہ کیوں بڑا بند کمس رو بس تجھ کا میں مذاق کرن ربا مطلب اشتر پانی کی سوچ دیتا جانے میں بتاس نہیں پارنا نا کنجائی یہ دبو بیما رب جب ایک اس ملک اس برابر دیمائی یہ شو بڑا یور ربس کیا بفرمود رسول رحمت صلی اللہ علیہ وسلم اتستہزئ بی تجھ کا میں استہزاء کرن ٹھٹ کرن کہیں پر ٹھٹ مراد کیا گسو مطلب گندن نعم تجھ کا میں گندانا یہ کر وانت رب العالمین یل کی زن تو شو رب العالمین مطلب زن چھو بند کہ تینات پیجاو کر رہی نوز بلا نا اس پوش یہ رسو پانی حساب کرن تو شو میں ٹھٹ کرن ٹھٹ سمجھ چکے ہوشا مانا تاونس کہیں پر شو نیرن زیادہ ٹھٹ سے مطلب سنا سنا استہزاء مشتے کر رہے ہیں ہنگ تم کچھ میں ونن اسلام نے خطر جو
ییلکہ زن تہ چھو رب یا رب اور روایتن من چھ آمت عبداللہ ابن مسعود رضی اللہ عنہ یم سادی روایت اس نہ بیان کرن تابعین بروٹ کے فضحیق عبداللہ ابن مسعود عبداللہ ابن مسعود اس تیم اس تیم ساتھ تیم تیم بتونو یوڑے یمن تابعین دن الا تسالونی بما اضحک تو چھو میں پرسنی چھ کیا چھک اصل نہ بج میں ترنے کی اصل تو کیا چھو میں پرسنی چھ کیا چھک اصل فرمی بما تضحک طيب كيف شو أصل يا عبد الله بن مسعود؟ فلنك عندما كان يقول لنا رسول الله صلى الله عليه وسلم هذا الخبر، يد رسول الكريم عليه السلام وصلي يجيك خبر وأنا مطلب يوانا الحديث، فضحك رسول الله صلى الله عليه وسلم، نبي باكو دي أوس، نبي باكو دي أوس، فسألناه إيش في نصيب سر دارس؟ فنقول يا رسول الله بما تضحك؟ طيب كم چیز کے ذریعے شو اصل مطلب کم چیزن اصل نہیں ہوتے اور تم ساتھ ان رسول کریم صلی اللہ علیہ وسلم ضحکت بضحک رب العالمین میں اسا او اسن رب سود اسن اصل کی وجہ مطلب کیا گو یہ بند وینا ربس اتستہزئ بی وانت رب العالمین تو شو اس میں ٹھٹ کرنی مزاق کرنی استهزاء شو میں سید کر یل جن رب العالمین جو رب تر یوڑ اسن میں بند ساتھ یا رب بدات کیا ورن جو بل إني قادر على ما أقول أنا لا أستهزئ بك أصلا أصلا ويني بند سروب دفز إيه بند سوبا كشري بيت وين بندا بشري زب مزاق كرن بل كي يب زب وانا مشي تطبر تشوزب قدرة ثاون قادر تشوزب أترضى أن يكون لك مثل ملك ملك من ملوك الدنيا ولك مثله نیر چھے تیوتا یا چگس کر رہا ہے اگر چھے تیوتا یا بادشاہ شاسر ملکی تندر اشوانا احمد ہے وَلَكَ مِثْلُ بَيْ چَعَنِ خَدْرِ بَيْ پُلَسْتِ چَحَرِ وَلَكَ مِثْلُ وَلَكَ مِثْلُ وَلَكَ مِثْلُ پہنچ لیٹی بینیس رب یوتا چاہنی خدر اور ارے روایت درمان چاہوز بھی اشری امثالها ضرب کر اس دوحت نیت چاہنی خدر یوتا اور یہ کیا ہوئی بند رضیت یا رب رضیت رب بہت گوس رہے بہت گوس رہے اخبار انسان سے فطرت چھے میں گوز آسن ہو تا یہ پر چھے کینل وان کی ہن تو اندر سٹینڈ نہ بنائی گوز سوری میں نہیں با اگے تے گیا ماز جن دس مز ایسے نہیں ہتی پی ایکس رتس کی مسافت استان ایسے لنگ کمک جن تی کل کی سایہ کی تو تے پکنے مطلب تیوت اس تے نہ لنگ جھوٹ تو ایشو با ایک کلی چھے جے ایکس انسان اس ایسے تیوت سبحان اللہ دنیا کو تو بور چھس دنیا چھو ایلی سنیا مطلب دو بلگی اسمان اس کو جائے نظر پیوان مطلب اسمان چھو وار یا تد مجھ مقابل چھو دنیا مطلب پھوڑ تیش میں کسن ایچو مانچی کسن پھوڑ بانون زمین از زمین زمین سنگی جائے اسمان از بڑھ کے کہین از کہین مطلب سر سی کائن از پچھو ٹھانڈ کیا اسمان فرموک تیمی جنت اس عرد چھو لپیٹ چھو سو چھو اسمان تو زمین کی لپیٹ خود بھوڑ سو جنت سبحان اللہ العظیم او اردوها کہ ارد السماوات والارد تب ایک لپیٹ تھی زمین اسمان ہوں لپیٹ مطلب تتکہ چنجی آن یا معشر الجن والانس ان استطعتم ان تنفذوا من اقطار السماوات والارض فانفذوا لا تنفذون الا بسلطان مطلب اقطار السماء اسمان زمین باؤنڈری چھ کوسے کی من پار کر ٹھیک ہے کہاں کرے یا زمین مطلب اسمان زمین سبحان اللہ العظیم ونک مراد مسلمانو کان دے بنی زمین نبر پتہ اس گسے بیسی آو نو مست پتہ چھس میں توڑ تے میور پکن برو برو تو کرن پار نیور ایک ایک اندر سوچ تے زری دی نو وجہ اور ایم خود بڑ چھ جن تو بیان کر اللہ تعالی رسول بلکہ قران سے جو ذکر ہے اوے چھ ایمان ان والو کوشش کریں پنی خاطر پنی عیال خاطر یا ایھا الذین آمنو قو انفسکم یہ اخری دلیل اخری کاتے تس ان شاء اللہ اے ایمان ان والو شروع میں کرن حکم ان شاء اللہ تہ کرن حکم اے ایمان ان والو اچھنا تج میں ایمان ان مت اللہ تعالی سے اس وحدانیت اس وجود اس تس انجس فرشتن رسولا منزل کتابا تقدیر اس خیر کی شر کی اور مرنے پتہ دوبارہ زندگی اس اچھنا ایمان یا
يا أيها الذين آمنوا إيمانا والو أنا يا رب إيش اللي يقول آلو أنا قو أنفسكم بانو بان بچيو قرش بچون بانو بانو بان وأهليكم بي بچيو بانو أهلو عيال كم نش نارا جهنم كنارش عليها ملا وقودها الناس والحجارة تمي جهنم كيس إندن آسي زيون آسي سو كي آسي الناس اللوك والحجارة بيكني عليها ملائكة ملائكة غلاظ الجهنم بس بتعزن فرشت داروك غلاظ غليظك جمع غلاظ خدش ولا غليظ خدش ولا ناس تمشي بدر مزاج غليظ غليظ كو ترش مزاج ناس أسمع وشلو تمشي بتشي بدر زا ناس وشتي وش إنسان خبر كذا أندر شو غرائي كذا بتوني أقول بتشي تمشي كور وشتي إنسان توش تمشي خبر تابو رب دبن عليها غلاظ شداد الجهنم بتشي شتا غليظ مزاجك فرشت اور تمشي شديد يعني شتا طاقتور لا يعصون الله يمكن الله ترى سن نافرمانی کر کیا نافرمانی کر جہنم میں جہنم عذاب کر کاندے پتہ زمس میں آر يمكن غلاظ ترش مزاج ولی يمكن یمن چھ آرامت وڑے مقلے تھی تھاون یمن چھ آرامت تھاون یہ پھر تمی کس فرشتہ يمكن غلاظ اچھا وے گرن پانے فرشتہ ہے وے گرن اڈس گڈس تھوڑا بہت ڈگری پام کام پام میں نارست تراون لا يعصون الله تلی نیم تصور کریں پھر افسوس کر نا فرمانی یم جو نا فرمانی کر اتا سو کی 12 دیوندی ایم کو زبردست بار اس کرو نہیں کی اچھی ہرنی گریٹ ٹپ ٹپ کام گسی نہ لا یعصون اللہ ما امر یم رب یم آرڈر کر کی مشت نا فرمانی کر و یفعلون ما یؤمرون تی چھ یم کرن یم اللہ تعالی طرف کیا شو بات آرڈر یعنی یم کریو عذاب ون مراد چھ یم وجو ان کس کر پنجائی تہیا مسلم اراد انشاءاللہ تب تو نصوحہ کرنک اور پن پان پن عیال پن موج پن خاندارین پن شوڑ پن بینی پن بھائی پن مول وغیرہ وغیرہ پن پتر پن پفتر مامتر ماستر کوشش کرو توحید حلال سنت مبارکہ تم برکن بیان کرنو آخرت کو تصور جہنم کو تصور تاکہ اللہ تعالیٰ بنائے ایسی تمو اندر یمن رب روز روزی اور تمن تہ بنائے تمنی اندر یمن روب روز روزی اور تمنیش بچائے ایسی یمن اللہ تعالیٰ قیامت کی دو جہنم کے ناگ نش ایسی ایسی دور تھائے کیازی کان دے بہت بس کران پنہ حساب رزر مگر عیالس نام سنان کہین تمہن ہاس بان تم مانے کہین تو بڑ بلایا تم یہ چلی نی خار چھ پخت یوتھ تان تھی دم میں دم توتھ تان بدلاو ث پنس گرس اندر تہ کر خیر اختیار تہندی خطر تھو سوچ وچار رت رک تمہن اندر تہ کیا دی جنت چ وت خیر چ وت اطمینان چوت امن چوت اور سچ بس لا الہ الا اللہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ تھیم اسی زندہ ایمانس پہ اور موت اس دن ایمانس پہ یا رب اس تھو نبی کریم صلی اللہ علیہ وسلم دستی مبارک حوض کوثر ریش نصیب اس